یہ ٹانگے ہر کنس وکنس اگر چینج کان کری یت مز گورنمنٹ کان چینج کری وہ سائیں روزگار گے چار کرن سائیں حیالو گے چار کرن خاص کر مزدور طبقہ یت پہ اہس عیال پکان یت پہ گئے پھیرند خراب پنژہ وز گئی مجھے ٹانگ چلا اہس گو نا زہس گوس گھن کر لات بیس اندر چلان بیان کر لات بیس گرا چھان ٹانگ کھلے کھلے گرا چھان گرۍ کھلے کھلے گرا چھان اچھے تھوان بند چوکس منچ پانچ سٹیٹ پرائیویٹ گاڑین پریت کن جائے بگس منچ ٹور پانچ سٹیٹ اس ٹانگ والوں سٹیٹ اڑو سہ کھوک وچ یہ یپری بہت یہ گلیو مجھ نیرا سواریا سواریا سارا شکر خدا کن کم کم جان زینا عیال پکنا ٹھیک پن عیال پکنا کر بند بازار مزہ پکو ٹانگ وان کھیل اس دیو روزگار جواب کور ون ٹورسٹ برابری گھان دس کھی وچہ یہ عادت گوت پن عمر ہند عادت مے گوت یت ٹانگ چلان مے گئی یت تر وری یا پانچ تر وری ٹانگ چلان وچہ یہ پن عادت اس بنیام امی موجود سے گئی تھی ہاں بہت کہ وہ ہوں کم تر کہین مطلب لاک ڈاؤن تک منچ شر سی پکان تو روپیہ دہ زین یہ گروپ تک پکان اس تھی پکان عیال تک پکان اتھ مطلب پین اتنا کھانا ویلو